السلام علیکم دوستو، کیا حال ہے؟ امید کرنا سارے دوست ٹھیک ہوسو۔ میں ہاں محمد ثقلین، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل حسین دنیا۔ ساݙے چینل کوں جنہیں جنہیں سبسکرائب نہیں کیتا، پلیز ساݙے چینل کوں سبسکرائب کر گھنے۔ اڄ دی کرنے مزیدار تے فنی تے سوالیں والی ویڈیو۔ اڄ چند سوال پچھݨے، میں سوال تہاݙے کول شیئر نہ کریندا۔ تے ہݨ پہلا پہلا سوال پچھدے پئے ہک بندے کولوں۔ تے اڄ ایویں 8، 10 سوال پچھوں، کھل نہ آئے تاں سبسکرائب نہیں کرݨا۔ تے سوال ہݨ پچھدے پئے ہیں، تقریباً 10 سوال ہن، 10۔ 10 دے اگر تساں ہی جواب ݙیوݨے ہن، جیڑھے جیڑھے میں سوال انہیں دے کول گھتیساں، انہیں کوں نہ آئے، تساں کمنٹ جیڑھے جیڑھے سݨدے پئے وے، جواب ضروری لازمی ݙیوݨے جواب۔ میں جتنا ہی سوال گھتا، ݙو گھتا، ترائے، 10، جتنا ہی تساں جواب ضرور لازمی ݙیوݨے۔ تو ہݨ کرنے ویڈیو شروع۔ ہکا بھیݨ ہووے مامے تیݙے دی؟ مامے دی ہکا ہووے، پتہ کون تھی ڳئی۔ ملویر، ماسی، نانی، کون؟ او سارے بس مامی تھئے، نانی سارے نے۔ مامے دی بھیݨ مامی؟ ہاں۔ مامے دی بھیݨ مامی؟ ماما جو ہے، ہاں۔ ماما، مامی، او مامی تھی ڳئی۔ نو، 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 نو۔ ہاں، سیریس۔ میرے مامے دی بھیݨ مامی کیویں تھیندی؟ تے ڳالھ ہے، سکا ماما جو ہے، او ماسی تھیندی ہے۔ اپݨا ماما ہو تو ماسی تھیندی ہے۔ ہاں۔ او تو کیویں؟ بھائی جان، ہک سوال ہے، سرائیکی سوال ہے، مزیدار۔ تیݙا ماما ہے، اوندی ہکا بھیݨ ہے تیݙی، کون تھی؟ ہاں۔ اچھا، ہک ٻیا سوال ہے۔ جی، جی۔ ٻیا سوال ہے، توں اپݨے ابے دا سوہرا کیویں بݨ سڳدے؟ ہک سوال دا جواب ݙیو چا کہ پہلے ککڑ آئی ہے کہ انڈا آیا ہے؟ کوئی پتہ نہیں۔ اے نمکو توں بعد کھڑ، پہلے سوال دا جواب سکدے۔ ککڑ کہ انڈا؟ پہلے ککڑ آئی ہے۔ ککڑ کیویں آئی ہے؟ ککڑ بس کیویں پیدا تھی، اللہ پاک بݨائی ہے۔ اللہ پاک انڈے کوں بݨاوے تے وت۔ اللہ پاک۔ ہیں؟ اللہ پاک انڈے کوں تو بݨاوے ککڑ دے وچ۔ ککڑ دے وچ پہلے پہلے ککڑ آئی کہ انڈا آئے؟ پہلے ککڑ آئی، اوں توں بعد شاید انڈا او ݙیوݨ لڳے۔ ہک ککڑ، انسان کیویں آیا ہے پہلے؟ توں ݙسا، انسان کیویں آیا ہے؟ مٹی چوں پیدا تھیا ہے۔ اچھا، ہݨ جواب ݙے ہک سوال دا۔ کیڑھا جواب ہے؟ ݙیسیں صحیح ہے؟ ہاں، پھر کیڑھا ہے؟ تساں ایویں چاچا تے بھتریجا۔ ہاں، چاچا تے بھتریجا۔ بھتریجا۔ تے اݙوں ہن کوئی ݙو چھوہریں آپت تے بھیݨیں۔ اچھا۔ تے انہاں نال شادی کریسو؟ سوال جواب ݙیوݨے۔ اݙوں کوئی چھوہر ہووے، ݙو بھیݨیں ہوون اݙوں۔ ایݙوں چاچا بھتریجا۔ ایݙوں چاچا بھتریجا۔ کیویں گھن؟ ہک سوال دا صحیح ہے۔ تے تیݙا ماما ہووے، اوندی ہووے ہکا بھیݨ۔ او تیݙی کون تھیسی؟ بوا تھیسی۔ ولا سوچ کے ݙسا۔ ہیں؟ تیݙا ماما ہووے، ہاں۔ اوندی ہووے ہکا بھیݨ۔ ہاں۔ تے تیݙی کون تھیسی؟ میری ماسی۔ ہکا ہووے، ہکا بھیݨ۔ ماسی تھیسی۔ ماسی ہے۔ ماسی نہیں، ٻیا کیا تھی؟ اوویں ولا سوچ۔ پتہ نہیں یار، میں تاں سارے دیہاتی ماسی دی۔ تیرے دیہاتی ماحول دی ماسی ہے۔ شہری ماحول دی کیویں وے؟ پتہ نہیں شہری ماحول دی ہے۔ اچھا۔ اچھا، اے ٻیا سوال ہے۔ پہلے ککڑ آئی ہے کہ انڈا آیا ہے؟ بھلا ککڑ بعد چ آئی ہے۔ چند سوال پچھݨ۔ تے او ہݨ جیڑھی ایویں سمجھ ساݙی وستی ہے، اتھوں دا مولوی بندہ ہے۔ تے ݙیکھ ہݨ اوندے کولوں ویندے پئے، سوال پچھدے ہیں۔ تے بڑی چس آسی تہاکوں۔ تے ݙیکھݨا ضرور ہے، ݙیکھ سوال صحیح ݙسیندے ہے، بڑا غصے والا بندہ، ݙیکھ ݙسیندے یا نہیں ݙسیندا، ویندے پئے۔ پر اللہ خیر کرے، مولوی پراں پراں نسدا ویندے۔ صحیح۔ توں ساݙے دا اتھوں ممبران ایویں وݙا۔ نو، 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 نو۔ مامے توں جتنا ہوون، انہیں دی ہووے ہکا بھیݨ، او تیݙی کون تھیسی؟ او کوئی نہ تھیسی، جتنا کوئی تھئی ہے۔ کوئی نہ تھیسی۔ نہ۔ تیݙی دشمن ہے۔ دشمن ہے تے بھاویں سڄݨ۔ او۔